السلام علیکم پیارے ویور، امید کریں نا کہ تسا ٹھیک ہو، اساں وی اللہ دے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہیں۔ اچھا کافی دوست نے مینوں آکھے کہ کمنٹ دے وچ، یار اگے تو ویڈیو بنائے نہ میں تے نالے کچھ نہ کچھ تھوڑی تھوڑی گال سمجھائیں رہنا میں، تے یار دل ٹوٹ گیا اصل کہ پہلا میرا جڑا چینل آئی 818 سبسکرائبر تھی گئی، تے میرا چینل جڑا نو ہیک تھی گیا۔ اس کی تے وجہ ہم ویڈیو ہن میں روجے چینل تے چاڑیاں بنائیں، لیکن وہ دل ٹوٹ گئے اس کی تے نہ ویڈیو چڑھے نہ، ہاں لیکن یہ رہے وہ پہلی جری چاہت ہے نہ وہ لگی گئی ہے، تو ان شاء اللہ حکم نہ لیا سو ہوں مینار شروع کی تھی ودیں، تو ہوں اگو تو جی ویڈیو ان شاء اللہ بنے دے رہا سوں تو تھوک نال نال جی اگے میں پہلے ویڈیو بھی سمجھائی دے رہا نا وہ میری ان شاء اللہ تھوک سمجھائی دے رہا سوں۔ یہ ہوں سارا جی رہے چھت اوت جی رہے 50 فٹ والا مینار، یہ اللہ کے حکم نال مکمل تھی گئی، ٹائل جی اصا ہوں تو شروع کی تھی ودیں، یہ تو سڈے دے پیو سو یہ ساری اتلیاں گواں جہاں ہیں وہ کھل گئی ہیں، کیونکہ اس دفعہ بانس سارے کول بہو وڈے ہیں، یہ 38 فٹ دے بانس ہیں جڑے لمبے کھلتے ہیں، تو گواں کھل گئے لیکن یہ لمبے بانس حال ہیں بھی سارے کول تقریباً دو گواں جڑے تلے یہ موڑی والی کھل سن تاں ون کے بانس کھل سن، یہ وڈے بانس ہیں اس کی تے جڑا ہے نا حال مینار سارا اتوں واندا نہیں تھینا پیا سڈے دے پیو سو۔ باقی ان شاء اللہ اللہ کے حکم نال جی اگے میں ویڈیو بنائی رہا ہم تھوک نال نال سمجھائی رہا ہم ٹائل دے بارے کیویں کٹنے کے حساب کتاب ہے، تو ان شاء اللہ بات بھی تھوک اللہ کے حکم نال سمجھائی رہا سمے تساں اپنا بوں سلا خیال رکھنے، اللہ تعالیٰ تھوکو اپنی حفظ و ایمان وچ رکھے، تو مستری ایمان کو دعاواں دی بھی ضرور یاد کرنے ان شاء اللہ۔ کل ہوں ساری جی ٹائل ہوں فلنگ شلنگ اصل کر چھوڑیے گواں گئے صابر حسین کھلیں ودے رسے شسے وڑھیں ودے اللہ کے حکم نال، بس یہ تھوڑی اصل ہوں ترج کرنے تاکہ سویرے آن تو ودے تر کھڑو تو اسی ان شاء اللہ پہلے اس کو پلستر کرے سوں توڑی اس موڑے تک سارا جرا پلستر کر کے بات اس ان شاء اللہ ٹہل لے سوں، تساں اپنا بہت سارا خیال رکھنے، اللہ تعالیٰ تھوکو اپنی حفظ ایمان وچ رکھے، تو مستری عمران کو دعاواں دے ضرور یاد کرنے، آج تک کے لیے اللہ حافظ۔